سلام دوستانی عزیز، خوش آمدید به کانال ما. امیدوارم که ما شما خوب و تنسیات هستید. دوستانی عزیز، من امروز ایثار میتونم با جمعه من اینجا اول تیارش رو به شما نشان دادم. من اکنون حالی سر میکنیم از نو از طرز پارا کردنش. چه خیلی پارا میکنیم، چند سانتی متر ترازی میگیریم، چند سانتی متر برش رو میگیریم. اما شما با شما میفهمونم. اونجا درازیش رو 95 سانتی متر میگیریم، تیارش میشود 90 سانتی متر. ما میخوال برای خودش کتی پارا میکنیم. برای خودش متریال رو خیلی 69-70 سانتی متر ما به خشتک پارا میکنیم. میخوال اول همش رو یک جا درست میکنیم، راونی میکنیم شتابی یک اونجاش کالتا دراز نیاد. بعد سر کوچه را چند میکنیم از پایان تا بالا چند سانتی متر بریدن در کار. اینجا برای ایثار 35 سانتی متر 35 70 میشود. سر بچهش رو ما باید تنگت بیاد، شد بد نمیگیریم، 17 سانتی متر میگیریم، 15 سانتی متر تیارش میدوزیم شد. اینجا کنیم باید ما بگیریم شد به خشتک بیاد. 60 سانتی متر میگیریم. 60 سانتی متر که گرفتیم خشتکش در بالا میبیاید، به خشتک میدوزیم شبیه کم در بالاتر بیاید. 60 سانتی متر بس است. ایست اگر درازی 80 سانتی متر باشد ما میگیریم 55 سانتی متر. میخوام میگوریم شب همون پای خشتکی ما صبح اونجا کتی خط کشیدیم همه کتی میگوریم شب. من اکنون هم میخوال یک طرف ایزار میمونیم، دیگه ماش رو از پالایش میمونیم، همین طرف ماشینه میزنیم. از اینجا از پایان هم ماشینه میزنیم تا بالا رو میرویم. یک روادی دیگر اوی رو میزنیم.
мо лакаи ҳарди барои изоро дохтем, авиолог задем. Акнун бинед чӣ хел ба изор монанд шуд. Мо ҳамин хел аз сари поча аввал сари почаро тоғрӣ мекунем. аз сари поча ҳамин аз ин поча то ин почаро ҳамин хел мошина мезанем, маҳкам мешавад. бо як равати дигар ҳамин хел авиолог мезанем. ҳозир ба ман нишон медиҳем. даҳани почаи вай мекунем. сари поча бояд 15 сантиметр бем, 10 сантиметр зиёд гирифтем ҳамда тайёраш мешавад 15 сантиметр. аз ҳама охир баъд сари почашро таъ мекунем. вақте ки задем аввал баъд сари почашро таъ мекунем. инашам ҳамин тавр борикак таъ мекунем. баъд болои изоро вақте ки болои изоро таъ кардем камтарак ҷойи резинкгузарониам мемонем. ҳозир ман инҷо нишон медиҳем. бинед ҳамин хел таъ ки кардем камтарак ҷойи резинмонӣ мекунем аввал. баъд пеши қафо карда ба мошина мустаҳкам мекунем, чтобы кушода нашавад. دوستانی عزیزم، من ایزارو تمام کردم، دختم شدم. نکن بینید چقدر خوش اومد، همش فسان، سر پوچش تنگک اومد. همش رو دیدید که من از طرز پاره کردن چسباندن همش رو با شما نشان دادم. امیدوارم که با شما فهمو بود. تا ویدیوی آینده من ویدیو رو به آخر میرسونم. خداوند نگهبان همه شما باشد. لایک و подписаться رو فراموش نکنید و پدلیت کردن رو.